مےٚ باسان کٔشیٖر کۭژاہ دوٗر چھِ ییٚتہِ چھِ دیٖگر. اسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ, اے ویری گڈ مارننگ ٹو آل آف یو. تو آپ میں سے بہت سارے بھائی مجھے کمنٹ کرتے تھے, معین بھائی آپ ولاگ کیوں نہیں بناتے ہو؟ ایکچولی میں ولاگر تو ہوں نہیں, بس میں ایسے ہی ٹائم پاس کے لیے بناتا تھا لاسٹ ایئر, کیونکہ آپ کو تو پتہ ہی ہے ونٹرز میں آف سیزن ہوتا ہے تو میں فری ہی ہوتا ہوں. تو ابھی میں ہوں چندی گڑھ میں, میرے کو جانا ہے اجمیر شریف. تو آج میں پہلے لے کے جا رہا ہوں اپنی بیٹی کو زینب جی کو یہاں چھتبیر زو گھمانے, تو بنے رہی ہے اس ولاگ میں, بہت مزہ آنے والا ہے انشاءاللہ. ابھی ہم جا رہے ہیں چھتبیر زو زینب جی کو بندر وغیرہ دکھانے, چڑیا گھر دکھانے. ذرا ادھر جاؤ زینب جی, سے ہائے. ہائے کیا ہے؟ یہ کیا ہے آپ کے پاس؟ ہاں زینب جی کو جانا ہے چڑیا گھر دیکھنے. مگر دور خطرناک, مےٚ باسان کٔشیٖر کھۄتہٕ زیادٕ دوٗر چھِ ییٚتہِ چھِ دیٖگر, ییٚتہِ چھِ واریاہ زیادٕ دوٗر. مگر یہ پیٚوان پَتہٕ ؤسۍ لگا کیٛاہ نا ₹100 دکھاؤ سکینر میرے پاس ہے. ٹاول لینا نا, ٹاول کو کیا کرنا ہے؟ ٹاول تو ہے میرے پاس. اگر یہاں پہ کسی کے پاس کیش نہیں ہوگا وہ کیا کرے گا؟ کیش نہیں ہوگا اندر آن لائن ہو جاتا ہے. اچھا اندر یہ ہو گئی ہماری انٹری زوم ہے. پہلے ہم رکھ یہ تو رے چھ خطرناک بے مو دوسے زینب جی کا جیکٹ دو پلیز, وہ ہے نا پیچھے. میں نے ٹکٹ ریڈی سے نیچے ہم زو کے اندر. دپان جی اگر کوٚڑُتھ تیٚلہِ کھالی نہٕ گٲڑۍ کٕہٕنۍ, گٲڑۍ ہُتہِ دِلہِ منٛز کھٔتۍ. اب دیکھوں گی نا تم نے یہاں لایا نا ہمیں چڑیا گھر دکھانی, یہ کیا ہے اتنا دور؟ پیدل پھٹان زنگل چھُ نا تم دس بھی پیدل. چلو زینب جی چاہے وہ زینب جی یہ دیکھو ٹائیگر. یہ کو ہے بش, یہ ڈر گئی اس کو دیکھ کے. ٹائیگر وغیرہ دیکھ لیا ہم نے, تو اب دیکھتے ہیں اب ہم کہاں جائیں گے یہاں کے بعد, مطلب اس کے بعد. بیٹھ گئے ہم گاڑی میں لیکن زینب جی بہت زیادہ ڈر گئی, من ٲس بِچارین لٔجمٕژ ژھٹھ من سہن دۄہن.
أسۍ گٔیے ٹایگر وٕچھنہِ وۄنۍ وٕچھ ٹایگر مےٚ ٲسۍ بِچٲرۍ تۭرِ ہکھرٲومٕتۍ مےٚ باسان أمۍ سُہ اوس پولیو سُہ اوس نہٕ ہٮ۪کان تھوٚدُے ؤتھِتھ کھے کھے گوٚمُت بٕسہٕ مےٚ باسان أمِس چھِنہٕ دِوان کھٮ۪نہٕ خٲطرٕ کِہیٖنۍ گوٚو ہِپو یہِ کون ہے یہِ کون ہے زینب جی یہِ کیٛاہ ہے زینب جی یہِ کیٛاہ ہے اِدھر دیکھو یہِ کیٛاہ ہے زینب جی رکو میں اس کو ادھر لاؤں گی آ جا ادھر زینو یہ مان ہی نہیں رہی چڑھا نا اس کو لیپی میں میں بابا لوگ ژٕ کھالُن یہِ اَکہِ لَٹہِ أمِس ہا گژھِ تھوڑا یہِ ہاں ایسے ایسے وہاں سے ایک ٹانگ یہاں سے ایک ٹانگ جنگل کا ہے راجا شیر نرالا بہت ہی ترے کچھ خاص مزہ نہیں ہے یہاں پہلے یہاں پر بہت مزہ آتا تھا یہ آ گیا اب ہمارا ناشتہ صبح سے اور زینب جی کھا رہی ہے پاپ کارن زینب جی زینب جی زینب جی میرے کو دو مجھے دو یہ نہیں دے گی اس کا ٹیسٹ کیسا ہے پیزا جیسا زینب جی ہم جا رہے ہیں اب لائن دیکھنے اس گاڑی میں اس بس میں بھی نمبر نہیں تیاری اتھ منٛز گژھِ امہِ پتہٕ یہِ بس تٔتھۍ منٛز چھِ أسۍ کھسان شہر اَسہِ چھِ یتھ گاڑِ منٛز نِوان یہِ شیر ہاینہِ وٕچھو ہمارے ٹایم ہے گاڑی پھلوٕنۍ بس میں اب ہم جا رہے ہیں شیر دیکھنے کیا دیکھنے زینب جی شیر کیا کیا دیکھنا ہے شیر شیر یہ دیکھو شیر شیر کو دیکھنے کے لیے کتنے لوگ کھڑے ہو رہے ہیں پیکاک اب ہم پہنچ گئے ڈائناسور پارک دیکھتے ہیں کیا ہے یہاں گگو ہیلو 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 گگو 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 ویل ہیئر ام ہیئر ام موین یہ کیا تمہارا لگتا ہے ہم ڈایناسور کے زمانے اگر یہ اصلی آسہا یہ کھیٚیہِ ہا سارنٕے ییٚتٮ۪ن دنٛدے أمِس
Monkey. Yeah. What the monkey? Monkey, man. Monkey? Yeah. I'll be out of the तो जैसा कि आपने देखा, हम जू घूमने गए थे चिड़ियाघर। जैनब जी बहुत ज़्यादा थक गई, इसको अब नींद आ रही है, क्योंकि आज मेरे को लगता है ये दो साल के इन दो सालों में, पहले तो इसको हो गए 5-6 महीने या नहीं कदम कोड में बस टूटा इसने जहाँ पच मुसीबत आई आज पच, ये बहुत ज़्यादा थक गई। अब हम जाते हैं इलांटे माल, वहाँ पर थोड़ा सा देखते हैं क्या है क्या नहीं है। मैं कभी गया नहीं, और कुछ खाएंगे भी वहीं पर, और कुछ खाएंगे भी वहीं से। तो उसके बाद इंशाल्लाह फिर जाएंगे होटल पे, और कल फिर जाना है अमृतसर, क्योंकि मुझे थोड़ा गाड़ी का कुछ काम करवाना है, वहाँ पर गाड़ी छोड़ दूंगा मैं अमृतसर में, फिर मैं खुद जाऊँगा दिल्ली और दिल्ली से अजमेर शरीफ। तो बने रहिए। तो ये देखिए आ गए हम इलांटे मॉल, ये आ गए हम, ये देखिए इनसाइड। तो एट लास्ट हम आ गए अपने रूम में वापस यहाँ पर, और बहुत ज़्यादा थक गए, खाना भी खा लिया बाहर। तो इस व्लॉग को भी यहीं पर एंड करते हैं। उम्मीद है आप सबको ये व्लॉग किसी की वजह से पसंद आ गया होगा। थैंक यू वेरी मच, मिलते हैं अगले व्लॉग में इंशाल्लाह कल।